هر آن چیزی که در تقدیرت نوشته شده است آن را حتما خواهی دید. پس براحت باش. الله در کمک بندگانش است تا آن زمانی که بنده در کمک برادر خود است. با الله توکل کن و امیدت را هرگز از دست نده. آنی که هیچ کس ندارد خدا دارد. آنی که خدا دارد به هیچ کس نیازی ندارد. بهترین جایی که سر نهادم این زانوی مادر است. به منت نانی که خوردم این نان پدر است. اشکی برای الله ریخته قلب را پاک می کند. همه می دانیم که چای برای خستگی بدن، نماز باشد برای خستگی دل فایده دارد. فرزند بهترین نعمت پروردگار است. پدر چنین ذات بزرگ است که مانند خردسالان با تو بازی می کند، مانند دوست مصلحت می دهد و مانند محافظ تو را حمایت می کند. رسول الله صلی الله علیه و سلم فرمودند کسی که رشته خویشاوندی را قطع می کند داخل جنت نمی شود. هر کس که عادت کند که به دلیل حرفی را باور کند از صورت انسانی خارج است. با ادب از با ادبیش خاموش می ایستد، اما به ادب فکر می کند که من او را خاموش کردم. عقل گوسفند، نفس گرگ است و ایمان چوپان است. اگر ایمان مستحکم نباشد نفس عقل را می خورد. خاموشی بهترین پاسخ به شخصی است که سخنهای شما را قدر نمی کند. اگر این دنیا قدر می داشت انسان در زندگیش با قدر می شد، نه بعد از مرگش. پیش از آنی که زبانت را تربیه نمایی اول باید دلت را تربیه نمایی، چون که زبان ترجمان دل است. وقتی کسی تو را رنجاند غمگین مشو. این قانون طبیعت است. درختی که شیرین ترین میوه ها دارد بسیارتر سنگ می خورد. اگرچه کسی خوبی های تو را فراموش کرد اما تو هرگز خوب بودن را فراموش نکن. فراموش نکن یگان خوبی به ثواب، یگان بدی به جواب نمی ماند. حسد مخورید، مهنت کنید. به حسد خوردن به جایی نمی رسید. فراموش مساز که رزق را تنها الله می دهد. از 4 چیز هیچگاه شرم ندارید: از پدر و مادر پیر، دوستی کمبغل، لباسی کهنه و حیات عادی. زندگی خود کلبه درد و غم است. هست شادی لیک شادی هایش کم است. آدم درون سیاه هیچگاه به قدر نیکی های کسی نمی رسد.
зиндагиятро ба хотири ҳарфи мардум нобуд накун. онҳо агар метавонистанд зиндагии худашонро месохтанд. сахттар аз ҳар дард ин наёфтани ҳамдард аст. агар ба касе садақа додӣ, аз ӯ ташаккур кун. шояд ту дунёи вайро обод карда бошӣ, аммо ӯ охирати туро обод кардааст. ман бо чашмони худ дидам дунё аз они номардон будааст. ман ҳоло ҷавон, вақтам бисёр, вақт меёбам. бисёриҳо бо ин ҷумла аз дунё рафтанд. ҳеҷ вақт ба ҳоли касе маханд. ҳоло ояндаи худатро намедонӣ чӣ хоҳад шуд. ҳар боре ки бо ангуштат шахсеро ишора карда масхара мекунӣ, фаромӯш накун, ки се ангушти дигарат тарафи худат аст. хоксор бош, чунки аслат аз хок аст ва ба оғӯши хок хоҳӣ рафт. ишқи ҳақиқӣ ба қалби пур аз муҳаббат ниёз дорад, на ба сарват. аз умр шабе гузашт, вале ту бехабарӣ. паррандае ки моли ту набошад, барояш қафаси тиллоӣ ҳам бисоз, меравад. дар ҳаёт чизе ки аз ҳама зуд фаромӯш мешавад, ин хубӣ аст. дар ин дунё ҳама чизро такроран хоҳӣ ёфт, ба ҷуз оғӯши падар ва модар. хонае ки тифл дорад, ғусса дар он хона нест. хонае ки тифл бошад, ғайбати бегона нест. дунё гузарон аст, худо шоҳиди он аст. бадкардаи дунё хазони ду ҷаҳон аст. гур медонад азоби дар кафан печидаро. одаме аз хок берун хокбозӣ мекунад. ин ду чизро асло фаромӯш макун: худо ва маргро.